کار دی جہانا نبی گرفتار رک گئے ابھی دوست بکرانی رک گئے امینو بکرانی ہمارے YouTube چینل تنگانی ٹی وی کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو دبائیں تاکہ ہر نیو ویڈیو آپ تک پہنچ سکے۔ شمن باد دے گار منی بار سے تمہیں جگہ سردار ایر بات کے تو خدے اوٹ آدھار ہو دلی چلتے حکم تیرا ملک چودار ہو دلی پوڑی اکھوٹی روا کلے سہدار مرشا مقام کھڑو باہمو جا کلو دی دلاما کھسی جو برا تھا دھرتی تفسی تفاہیر باتارنی غلام علی خان بکرانی ماسٹر عبدالہادی چار تا پھرا شمشہندہ تھرابی استار حکم جبرائیل دی خبر حضرت بیار او عرش ملائے روا بھی لگے جاریا کہ وہی یہ سیاتی عملدار ہولی آتے ہمارو شکرے عہد اقرار تاجودی ہمادم کھڑو دی گڑے نار کمر پیچ بندی نبی بر خفاظوار او خیرو گرانا سر نور چھاٹار بکو امتی میں بکوا منیان خیر گر خدایا کھلی دوست دربار ہر بیرو برو با حکم شرن چودھار باندی اب اس کا ہزاریں گنہگاروں